ملک شیر محمد منشی مسݨ دی نظم ہے ڳاؤں تے مینہ دا جھیڑا۔ صورتحال ایویں ہے جو ہک ݙینہوار ڳاؤں تے مینہ کٹھے ٻدھیاں کھڑیاں ہن تے ڳاؤں دی پچھ ہئی کالی تے ونڄ لڳی ہے ساری کالی مینہ کوں۔ اوں ولا اونکوں گلہ ݙتا، تیکوں شرم نی آندا، میکوں کالی پچھ ماری ہئی۔ اوں ولا الواݨی ہے۔ واہ ڑی کینجھی ڳالھ کیتوئی، سوہݨی صورت والی، پاک خداوند بخشا تیکوں، واہ جو حسن جمالی، چمکیں چن چوݙی دے وانگوں، چاندݨ چنوری چالی، نہ سوچو نہ سمجھو کیتو، ناحق ڳالھ اٻالی، بیہودہ اے ٻول تیݙے، ڳئے میݙے تن کوں جالی، میݙی پچھ دے خار آیو، نہ اپݨی سرت سنبھالی، ݙیݨ ݙراکل مامروہاں دی اندر ٻاہر کالی، دوروں نظریں ایویں جیویں ݙیویں ݙیݨ ݙکھالی، ٻال ایاݨے دردے ہن بندوق مراں ایݙوں نالی، جئیں جا وسدی ذات تیݙی ہے ساری ݙینگ ݙیوالی، ماہݨا ہالا بھنڈو آلا دوسہ وستی شالی، نوتک نال ملاݨا رلدے ہر کوئی ٻیٹھے پالی، کوٹ دے ابھیوں 30 میلیں تے وستی نورے والی، پیر پچادھی نال حساماں سیدیں دی جڑھ ڳالی، دیرے نال گدائی پاڳاں ہر گھر پائی ہاں ݙالی، اکثر در تے دیرے لائنی کوئی گھر ہئیں ٹالی۔ سک دے نال بھریونے تیݙی قیمت کئی 140، خدمت خوب کریندے تیݙی ہر ہک مرد موالی، بھوں برسیم کھویندے تیکوں کانگݨ نال پلالی، کھل دے نال لپیٹی نظرے ݙینہہ تے رات کنالی۔ بستے کھاکا کوندھی بݨ ڳئی کنڈ تے تردی تھالی، چکڑ چل وچ پئی لتھڑیندی روز اے برا حال ای۔ میݙے ٻہݨ والی جا تے پھردی روز ݙندالی، کل نہ وصفیں بے ڈھنگی نظریں بھل ہک وصف نرالی، کھیر دے منگھے بھر بھر ݙیویں پئی خلقت کوں پالی، جے وڳڑیں ول کھیر نہ ݙیویں چندری 13 تالی، اٹھ اٹھ پہر کھواویں اٹھ اٹھ تھاں ٹنگڑیں تے خالی، مکھݨ کاݨ پٹیندیاں رناں، بلو بالو بالی۔ ٻال ݙاہی دے کاݨ روون، سٹ مار بھنیندے پیالی، ٻال ٻلوڑے کوڑھے تیݙے کھٹ تے عمراں ڈھالی، میݙے نال کریندی ریساں مامروہاں دی سالی، لال میݙے موتی دے داݨے تراݙ مریندے آلی، شیشے دار حمیلاں پاون ڳل گانی گھنگرالی، وچ میدان دے لنگیاں چاون ڳل پا لال پنجالی، زمیندار کریندے عزتاں کل ملکاں دے والی، 15، 1600 تے وکدے مکدی نال دلالی، شیشہ ݙیکھاں ملکہ کتھئی لال لباں دی لالی، مینہ متھے وچ تریڈھی پاتی ڳوندی ݙیکھ جلالی، شیشہ ݙیکھ ملاحظہ کیتا ماری بھینس بھنوالی، منشی ݙٹھا ہر پاسوں ہئی کالی کالی کالی، شرم کنوں اکھ جھکی کیتی نوٹی ول نہ بھالی، مینہ ولا ڳاؤں کوں جواب ݙتا۔ مینہ کوں غیرت جوش ݙیوایا، ڳاؤں کوں ترت جواب سݨایا، بس کر ڑی ڳاؤں ڈھیر الاݨی، ماریو پاݨی وچ مندھاݨی۔ یاد رکھیں اے جیندے تاݨی، مکھݨ مول نہ ݙیساں پاݨی، میݙی گھر گھر شان سنڄاݨی، تیݙی سونہہ ہے جٹیں تاݨی، پتلی ݙبلی اندھی کاݨی، چھا وچ ٻورا ہئیں پلیاݨی۔ کئیں تیکوں اے سبق پڑھایا، بے فائدہ چا شور مچایا، تیں توں ڈھیر قدر تے میں ہاں، سب دی نیک نظر تے میں ہاں، ہر افسر دے در تے میں ہاں، توں کیا غالب ہر تے میں ہاں، شہر جبل سنڄ بر تے میں ہاں، جھیل بحر دے بھر تے میں ہاں، ٻیلے جنگل جھر تے میں ہاں، شودی دور دہر تے میں ہاں، اکھیں ݙیہدیں لال کہایا، ککھیں تے کھڑ کھیر ݙوہایا، جتھاں میݙی قوم دا دیرا، سمجھیں اتھاں شان اچیرا، غربت اتھ نہ پیسی پھیرا، کھیر وچیسی نتھو خیرا، پٹھے ترپ مریسی میرھا، عیسیٰ موسیٰ ہوسی جیرھا، تیݙے واروں تھیسی کیرھا، کھیر تلیسی تیرا میرا، منصف تھیسی خان وسایا، بجے ݙیشا شیخ ݙیوایا، تیݙے سکھݨے ڳاوے ہݙن، بکھ توں ݙوہیں ککھیں کھیݙن، میݙی کنڈ تے ماس دے مݙن، نند دو ݙیکھ پڑیندے چاݙن۔ ݙوبھے مݨ مݨ ݙوہ کے چھݙن، خوش تھی رناں مٹیاں گݙن، چنبے نال پیاں مکھن گݙن، ہک ݙوجھی کوں آکھن سݙن، اڄ ہے میݙا کھیر سوایا، مکھݨ ٻک تے کٹھ ݙکھلایا۔ رناں مارن پیاں کیڑ کالیاں، خوش پیاں تھیون ٻولیاں ٻالیاں، مکھݨ ݙیکھ پیاں تھیون ڳالیاں، رڄ رڄ کھاون ماء متوالیاں، کڄ کڄ رکھدیاں ݙے کر تھالیاں، بھوریاں بگیاں گوریاں کالیاں، پاون ہک ٻئی نال پنجالیاں، مار چکیلی لال بھنوالیاں، خوش تھئی آکھن دھنولا آیا، در در پنݨ توں بچوایا، مفت کیتوئی میݙا گلہ، وقت ݙوہیں دے پڑھ بسم اللہ، کھیر دا بے شک بھر گھن دلہ، سچ آکھیم ڑی واللہ باللہ، سئیں نہ تھیسی میں توں ولھا، نہ کھڑیساں رسا ڈھلا۔ ہک تݙ تے انہاں للہ۔ ڳل زنجیر ہے ہکو قلعہ، دھرتی دے وچ ٹھوک کھڑایا، ول نہ اکھڑیا کھڑ ازمایا۔ ڳؤں آکھیا اڑی بس کر ادھی، دل دی چھوڑ پلیتی ٻدھی، جھیڑے دی کہیں حشری ٻدھی، ݙیساں پھوکا ویسیں ݙدھی۔ بر ٻچڑی نہ ویسیں لدھی، اوسن چور تے ویسن ٻدھی، بکھ دے بھوڳ بھڳیسیں ودھی، کھیر دی ول نہ واشا ندی، چوریں کوں جے تیں ترسایا، کوہ سٹیسن سڄا ڄایا۔ چپ کر ڳئی مینہہ کانی سݨ کے، من کوں ٹھاریا ڳؤں کوں پݨ کے، مندے ڳالھیں کڈھیاں چݨ کے، تھکی ہئی ڄاں پݨ کے، ٻہہ تھئی خاک اتے ساہ جھݨ کے، دل وچ ٻیٹھی کرکے کݨکے، چبھن طعنے میݨھے ٹݨکے، لالاں سٹے نچھے پھݨکے، جھیڑے دا چا حال وچھایا، ٻاجھ کجھب دے کیا ہتھ آیا۔ منشی تیݙے شعر سولے ہن، استاد شفیق دے بھلے، پڑھسوں کھڑ چانباز دے رلے، سرور تے مہجور نہ جھلے، سائل دی نہ کئی ݙک ٹھلے، اکرم حافظ دی بھل بھلے، بسمل ممدن خان افضل اے، مست قمر سب لیسن ڳلے، بزم اشرف وچ نمبر پایا، ڳؤں تے مینہہ دا شر سݨوایا۔ بزم اکرم دے بانی استاد اکرم نے ایں نظم کوں شائع کیتا ہا اپݨے بزم دے تھرو۔ استاد اکرم ٻہوں وݙا کم ڳئے، اپݨے وسیب دا علمی ادبی سرائیکی ورثہ محفوظ کر ڳئے۔